أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. صلى الله على النبي الأمي وعلى آله وأصحابه صلى الله تعالى عليه وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. وربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. رب اغفر وارحم وأنت خير الراحمين. يا غفور يا غفار يا رحمن يا رحيم يا رحيم يا كريم يا عزيز يا الله
یا کریم یا اللہ، یا جبار یا اللہ، یا ستار یا اللہ، یا غفار یا اللہ۔ مالک و مولا، جو صورتیں پڑھی گئی، کلام پاک پڑھا گیا، اپنی بارگاہ میں شفع قبولیت عطا فرما۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیہ پہنچا۔ تمام انبیاء کرام، تمام رسول علیہ الصلوۃ والتسلیمات، تمام فرشتے، تمام رجال الغیب، تمام صحابہ کرام، تمام صحابیات، حضور علیہ السلام کے اہل بیت، آپ کی آل پاک، اولاد پاک، فطرت پاک، سب پیاروں مقبول و محبوبوں کو پہنچا کر ان کے درجات بلند فرما۔ خصوصاً حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ عنہ، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ عنہ، حضرت مولا علی رضی اللہ عنہ، حضرت امام حسن رضی اللہ عنہ، حضرت امام حسین رضی اللہ عنہ، تمام صحابہ کرام، صحابیات رضی اللہ عنہم و عنہن، سب کو پہنچا۔ ان کی برکات سے مالک و مولا حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کی شہزادیاں حضرت سیدہ زینب رضی اللہ عنہ، حضرت سیدہ رقیہ رضی اللہ عنہ، حضرت سیدہ ام کلثوم رضی اللہ عنہ، حضرت سیدہ خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ عنہا، اور اپنے تمام پیاروں کو پہنچا کر درجات بلند فرما۔ حضور غوث اعظم شہنشاہ بغداد رحمہ اللہ، حضرت داتا گنج بخش علی اجمیری رحمہ اللہ، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمہ اللہ، حضرت بابا فرید الدین گنج شکر رحمہ اللہ، اور تمام بزرگان دین، حضرت امام احمد رضا بریلوی رحمہ اللہ، محدث اعظم پاکستان قبلہ شیخ الحدیث مولانا سردار رحمہ اللہ تعالی، حضرت شیخ الحدیث مولانا عبد الکریم صاحب رحمہ اللہ، حضرت محدث کبیر حضرت غلام رسول رضوی رحمہ اللہ، اور تمام بزرگان دین صوفیہ کرام پاکوں کو پہنچا کر درجات بلند فرما۔ ان کی برکات سے یا اللہ ہمارے پاک حضور کی ساری امت کی بخشش فرما۔ حضور کی ساری امت جن کے لیے ختم پاک کا اہتمام ہوا، اللہ ان کی مغفرت فرما، ہماری مغفرت فرما۔ حضور کی امت کو غلبہ عطا فرما، اسرائیل کو تباہ و برباد فرما۔ اللہ پاکستان کو فتح عطا فرما، پاکستان کو خوشحالی عطا فرما، پاکستان کو انڈیا پر غلبہ عطا فرما۔ اے اللہ پاکستان کو اندرونی بیرونی سازشوں سے محفوظ فرما۔ ہمیں 5 وقت نماز پڑھنے کی توفیق عطا فرما۔ جن کے حق میں کوئی دعا کرنے والا نہیں، ہماری دعا سے ان کی بھی مغفرت فرما۔ صاحب خانہ کے رزق حلال میں برکت عطا فرما، رزق حلال میں نفع کثیر عطا فرما۔ ہمیں زندگی شان والی خاتمہ ایمان کا عطا فرما۔ حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر، صلی اللہ علیہ حبیبی سیدنا مولانا محمد و علیہ